ای پادشه خوبان، داد از غم تنهایی. افتاده ز چپ پرچم وقت است که باز آیی. فرق من و تو ای شاه، از خاک بود تا ماه. من نوکر زهرایم و تو زادهٔ زهرا. ای پادشه خوبان، داد از غم تنهایی. افتاده ز چپ پرچم حسین من، وقت است که باز آیی. فرق من و تو ای شاه، از خاک بود تا ماه. من نوکر زهرایم و تو زادهٔ زهرا. الله ان‌شاءالله مأجور ائله‌سین، ختم مجلس به قول عزیز. الله یعنی احترامینه هئچ بیریمیزی بورادان الی بوش، ناامید، مأیوس یولا سالماسین ان‌شاءالله. ان‌شاءالله بو جمعله، عزیزلرله، تمامی عزیزلریمیز، هیئتلریمیز، به قول نخبه‌لریمیز جمعیدیر بو گونلری بو مجلسه. صفاسی واردی مجلسیمیزین. ان‌شاءالله گونوموز او گون اولا. بو هیئتین پرچمین باب‌الحوایجین حرمینده، بالاجا قبرینین کناریندا ان‌شاءالله ووراق. من ده دقایقی محضرینیزده اولوم ان‌شاءالله. عزیزلریمیزدن گؤزل و عالی استفاده ائله‌یک. کلب‌امیر آغا سفارش ائله‌ییب کی، خلاصه بو حاجی انور آغام شاهکارین اوخویام، چشم گؤزلریم اوسته، منیم شعریم ده وار ایدی. دستور بویوردو، خلاصه. نئچه جمله ان‌شاءالله خدمتینیزده اولاق. هامیزدان التماس دعا. بلی، بو شرطله ان‌شاءالله تمام مریضلر، گرفتارلار ختم مجلسیمیزدیر. بیز آذری زبان، مخصوصاً بیز اردبیللی‌لرین رسمیمیز بودور ختملریمیزده. گئدریک باب‌الحوایج قاپیسینا. تمام گرفتارلار، مریضلر، التماس دعا ائله‌ین بو جمع، بو خانواده، بیر-بیرینیزی دعا ائله‌یین، هامیزدان التماس دعا. گؤزل عباس، دولوب گؤر نئجه قان گؤزلرووه. هر باخیش خوشدور، حسینین دئسه جان گؤزلرووه. خوش کئچیب حسنووه باخدیقجا گونوم، آییم، ایلیم. نه گلیب گؤزلره دردینی لازیمدیر بیلیم. قوی اؤزوم لخته‌لنن قانینی آهسته سیلیم. سنی اکبر جانی، سن وئرمه تکان گؤزلره. باشیوا دؤنوم، ابوالفضل مجلسی بودور، باخ. وار عجب غصه‌لی بیر منظره‌سی گؤز قاشیوین. کاسه‌سی آهن عمود ایله سینیبدی باشین. قلبی بو چؤلده جاوان داغی گؤرن قارداشیمین، ابری تک هر گؤزو یاغلی یومولان گؤزلری. ابوالفضل، تنگه دوشدو بیلیرم گردشی اولدوزلاریمین. علمین یاندی، یاتار بختی آدامسیزلارین. تنگه دوشدو بیلیرم گردشی اولدوزلاریمین. علمین یاندی، یاتار بختی آدامسیزلارین. الده سو جامی، خیامی دولانان قیزلاریمین نگران گؤزلری قوربان، نگران گؤزلری. قلبیم اوزدور سارالان رنگیمه، قارداش، باخاسان. نئجه گؤزلردن آخیر صورتیمه یاش، باخاسان. نئچه لحظه سنه امکان اولا، قارداش، باخاسان. چاغیرام تشنه اوشاقلار، وئره‌سن گؤزلر. بورا باخ، حسن آبی. آی شعره. یوزومون قانینی سولموش یوزومه یاخدیقجا، دردیم آرتیر، نئله‌ییم، اشک کئچریم آخدیقجا. شاد اولاردیم ایکی زیبا گؤزووه باخدیقجا. باخیرام حسرت ایله ایندی همان گؤزلره. ابوالفضل، زندگی‌ده سنیدین لذتی روز و شبیمین. دادی گئتدی سنه قوربان دیلیمین هم لبیمین. تک منیم یوخ، گؤزو سنده‌یدی گؤزل زینبیمین. قویدو حسرت باجینی جبر زمان گؤزلره. ایکی دنه ده جاوابینی اوخویوم، اَیلشیم. دئدی حسین، آچماغا گؤزلریمی یوخدور، دئدی، چاره، آغا. بیر گؤزوم تیر جفا ایله اولوب یاره، آغا. بیر گؤزوم ده اوتانیر باخسین او رخساره. آغا، شرمنده‌یم، شرمنده‌یم، شرمنده‌یم. وورما اوز، باخمارام او لشک‌فشان گؤزلره. گرچه کام رخ یار آلماغی خوشدور گؤزومون، کیپریگین بیر-بیرینه سالماغی خوشدور گؤزومون. دردین آرتار، یومولو قالماغی خوشدور گؤزومون. عاشیقم یوخسا بیلیرسن، آغاجان گؤزلریم. اولوب اول باخیشیم روز تولدده سنه. بیللنیب معرفتیم سنده‌کی وجه الحسنه. آخریم گؤر هارا منجر اولوب، ای وای دئ منه. باخا بیلمیر قوجاغیندا گؤز آچان گؤزلره، آی قارداش.